چاروکاں وش اتکے۔ مرچی ما ادبی سرحالے گچین نہ کتا، بلکنا یک ادبی انچیں شخصیتے ءَ گوں، انچیں لبزانکی بامردے ءَ گوں نیادے کتا کہ آئی ءِ سیادی گوں بلوچی لبزانکاں ایں، آئی ءِ لبزانکی سفر ءِ روتگ کساس 50 سال ءَ برز ایں کہ آ لبزانک ءِ و انسانی حقانی ہاتر ءَ کار کنگا ایں و چاگرد ءِ تہا آئی ءِ سماجی ڈبہ یک استادے ءِ، ٹیچرے ءِ حیثیت ءَ ایں کہ آئی ءَ وتی بلاہیں وہدے ماں تربت ڈگری کالج ءَ پروفیسرے ءِ بستار ءَ گوازینتا۔ واجہ غنی پرواز کہ مئے بلوچی لبزانک ءِ مزنیں نامے، مزنیں براہے، 100 کتاب کساس آئی ءَ نبشتہ کتہ و آہانی تہا 34 کتاب تنیگتا مارکیٹ ءَ استکا و دستیاب آں۔ واجہ ءِ لبزانکی سفر چوناہا چہ بندات چہ اردو زبان ءَ بوتا اور آئی ءِ دو شاعری ءِ کتاباں، فکشن، نان فکشن ءِ تہا واجہ ءِ مزنیں نامے، مزنیں دزرسے استیں۔ و ما مرچی گوں آئی ءَ بازیں جستاں آئی ءِ دیما ایر کناں کہ یقیناً اے جست مئے لبزانک ءِ ہر نودربر ءِ ذہن و سسائیں توکا ودی بنت۔ جی واجہ پرواز صاحب، ما ترا وتی مراگش ءَ وش اتک کناں۔ وژنام بات واجہ۔ واجہ تو مئے چاروکاں بگوش گوں کہ تئی لبزانکی سفر چہ پیم ءَ بندات بوتگ، آئی ءِ پژدر چہ وڑیں و چونیں سکی سوریانی آماچ بوتگ ئے شما اے سفر ءِ تہا؟ واجہ منی یات ءَ من نبشتہ ءِ بندات 960 ءَ ہما وہد ءَ کت کہ من ہشتمی جماعت ءَ وانگ ءَ اتاں۔ و نبشتہ ءِ دو بنکی سبب اتنت۔ اولی سبب لیاقت ءَ و دومی حب۔ لیاقت اصل ءَ ہر نبشتہ کار ءِ توکا کہ پیداک بی، آئی ءِ ہم لہتیں سبب بنت کہ آنی توکا پیدائشی جاور، پشتی جاور، فطری جاور، چپ و چاگردی جاور، دگہ ہمے وڑیں جاور ہوار بنت۔ و منی توکا کہ لیاقت ودی بوتہ، ہمے اسبابانی بنا۔ دومی حب عام صورت ءَ ہما وہد ءِ چپ و چاگرد ءِ جاورانی سوب ءَ پیداک بیت۔ و منی چپ و چاگرد ءَ ہم بازیں سوبے موجود ات۔ چو کہ من یک اسکولے ءَ وانگ ءَ اتاں، تو اسکول ءِ کورس ءِ توکا لبزانکی چیز مان ات، شاعری ہم، ردانک ہم۔ آ ما ونت انت و آہانی اثر الم ءَ بوتگ۔ دومی ہما دور ءَ لہتیں چکی ماہتاک درآہگ ءَ کہ آہانی نام غنچہ و پھول اتنت۔ اردو ءِ تہا؟ اردو ءِ توکا۔ من ءَ سک دوست بوتاں و من اشانی خریدار بوتاں و ونتاں ہم و اشانی توکا چیزے نہ چیزے ہر وہد ءَ نبشتہ کت۔ نبشتہ کت دیم the, برے برے چاپ ہم بوتاں اردو ءِ توکا۔ دگہ سوب ایش کہ بازیں شخصیتے چپ و چاگرد ءَ موجود ات کہ آہاں علمی و لبزانکی بستار است ات۔ اولی نام منی پیرکئیگ انت، قاضی داد محمد ءِ، کہ آ سکیں مزنیں عالمے ہم بوتگ و لبزانکی مردمے ہم بوتگ۔ آئی ءَ شاعری ہم کتگ و ملا اسماعیل پل آبادی آئی ءِ شاگردانی توکا ہوار بوتگ۔ دومی منی ناکوے بوتگ قاضی عبدالحلیم، آ سکیں مزنیں عالمے ہم بوتگ و شاعرے ہم بوتگ۔ سیمی منی دگہ یک ناکوے صوفی محمد اسماعیل، آ اسکول ٹیچرے ہم بوتگ و شاعرے ہم بوتگ۔ اے تئی فیملی ءِ تہا چپ و چاگرد ءَ ادبی ماحولے بوتگ۔ چارمی صدیق آزاد کہ منی کستریں ناکو انت و انگت زندگ انت۔ اے شاعرے ہم بوتگ و است انت و ردانک نویسی ہم آئی ءَ کتگ و انگہ کنگ ءَ انت۔ بزاں یک علمی و لبزانکی ماحولے ءِ تہا من پیدا بوتگاں کہ رستگ و مزن بوان بوتگاں۔ ہمے جاوراں من نبشتہ کنگ بنا کتگ، بلے آ وہدا بلوچی ءِ ماحول مئے ہندا ہاسیں نیست ات۔ ہاں، یک چیزے من دیستگ ات، یک دو چیز من دیستگ اتنت۔ یکے گل خان نصیر ءِ کتاب گلبانگ منی خاندان ءِ توکا وانگ بوگا، خاصیں صورت ءَ منی مات ءِ وانگ ءَ، مات ءِ دست ءَ من دیستگ ات۔ کم و باز من وت ہم وانگ ءِ جہد کتگ ات۔ دومی ہمیش انت کہ دگہ یک کتابے ہم من دیستگ انچیں کہ آئی توکا عطا شاد و دگہ مئے یک استادے است نام ماجد ءَ، آئی ءِ شاعری و دگہ لہتیں مردمانی شاعری آئی توکا ہوار اتنت و آ کتاب ءِ نام ءَ دھنک اردو ءَ۔ اے ما دیستگ اتنت۔ و بلوچی ءِ چیز کہ ما دیستگ اتنت، ما یکیں گلبانگ ءَ۔ ماحول گیشتر اردو ءِ ات۔ ہمے جاوراں من گیشتر چہ اردو ءَ اثرمند بوتگ اتاں، پمیشا بنگیج چہ اردو شاعری ءَ کت۔ چرائی ءَ پد اردو آزمانک نبشتہ کت۔ پدا بلوچی ءِ ماحول و جاور شرتر کہ بوتاں، مئے وتی ہند ءَ، گڑا من بلوچی ءِ نیمگا اتکنت و بلوچی ءَ ہم بندات من چہ شاعری ءَ کت۔ اے کجام سن ءَ؟ پدا بلوچی شاعری ءِ بندات من کتگ ات دسمبر 968 ءَ۔ 68۔ ہاں۔ ہمے ڈولا پدا بلوچی آزمانک ءِ نیمگا اتکاں، بلوچی آزمانک نبشتہ کو۔ چہ بلوچی شاعری و آزمانک ءَ ابید دگہ بازیں تہرے ءَ نبشتہ کو۔ و اے وہدا انچو کہ تو الطاف بلوچ ءَ گوشت، منی بازیں کتابے چاپ و شنگ بوتہ، بلے بے حساب کتاب انگا ایر انت پہ چاپ و شنگ ءِ انتظار ءَ۔ گوں تو سر جست اش انت کہ تئی، انچو کہ تو گوشگ ءَ ات کہ 68 ءَ تو بلوچی شاعری ءِ سفر وتی بندات کتا۔ اے درمیان ءَ تئی دو شاعری ءِ کتاب بھی اتکا نیادی ءَ۔ اور انوں تقریباً کہ دست نہ کپاں مردمان ءَ مارکیٹ ءَ۔ نوں چرائی ءَ چہ رند پدا ما دیستگ کہ تئی ہرچی کہ ساچشتی چیز بوتگاں، تخلیق بوتگاں، کتاب بوتگاں، دیما اتکگاں، گڑا تو گیشتر ردانک ءِ نیمگا و خاص کر فکشن ءِ و نان فکشن ءِ اے نیمگا باز زور داتا۔ آ کجام سبب و علت بوتگاں کہ تو شاعری ءَ چہ دیم پہ ردانک ءَ گیشتر وہد داتا؟ چہ لبزانک ءَ نہ نبشتہ پہ پیسلہ و ارادہ بیت و نہ لبزانک ءِ یک تہرے ءِ کم کنگ و دگرے ءِ گیش کنگ پہ پیسلہ و ارادہ بیت۔ ایشانی سیادی گوں عمر، جاور و تب و میل ءَ بیت۔ برے برے انچو بیت کہ عمر مردم ءِ گیشتر بیت، مردم تب و میل بدل بیت، حب بدل بیت۔ برے برے جاور بدل باں، گڑا مردم ءِ حب و تب و میل بدل بیت۔ ما ہمے زاناں کہ رندا منی عمر کہ گیشتر بوان بوتہ، منی توکا سنجیدگی گیشتر پیدا بوتہ کہ شاعری ءِ توکا آزاد خیالی ءِ ضرورت گیشتر۔ اچھا۔ شر بچارے، مزنیں شاعری بیلہ یا دراجیں لچہ بیلہ کہ کتابے دو چار جلدانی کتابے برابر باں، آ بیلہ۔ کہ عام شاعری کہ کسان کسانیں لچہ و گال ہمے ہستاں، ایشانی واسطہ آزاد خیالی ءِ اہمیت زیادہ انت، سنجیدگی ءِ اہمیت کم بیت، بلے نثر ءِ واسطہ سنجیدگی باز المی انت۔ نثر یا آزمانک بہ بی، گدار بہ بی، پٹ پول بہ بی، شرگداری بہ بی، و دگہ ہمے وڑیں تہر بہ باں، ایشانی واسطہ سنجیدگی گیشتر پکار بیت۔ تو عمر ءِ مستر بوان بوگ ءَ گوں منی توکا انچو معلوم بیت کہ سنجیدگی گیشتر پیدا بوتگ و آزاد ہیالی کمتر بوان بوتگ۔ پمیشا منی حب و منی تب و مئیل بدل بوان بوتگ۔ من چہ شاعری ءَ گیشتر ردانک ءِ نیمگا اتکاں۔ جی، مطلب، تو مارا اے چیز ءَ بگوش کہ لبزانک ءِ تہا گڑا ردانک ءِ ارزشت چی ایں؟ مطلب، تئی نزیک ءَ، تئی لیکہ ءِ ردا ردانک ءِ ارزشت، انچو کہ تو گوش کہ سنجیدگی گیشتر لوٹی، بلے لبزانک ءَ را چے نپ و سیت رسی چہ ردانک ءَ چی؟ ردانک ءِ ارزشت سک باز انت اور بلکیں باز مردم ءِ خیال انت، منی جند ءِ خیال ہم ہمیش انت کہ ایشی ءِ ارزشت چہ شاعری ءَ گیشتر انت۔ ایشی ءِ لہتیں سوب است انت۔ شاعری ءِ توکا پدا یک رندے گوشاں، دراجیں لچہ بئے نہ انت، آ چہ ردانک ءَ کم نہ انت۔ آنی واسطہ ہم ردانک ءِ ڈولا مزنیں جد و جہد پکار بیت۔ بلے عام شاعری ءِ مقابلہ ءَ ردانک ءِ ارزشت باز گیشتر بیت۔ اے دنیا ءَ سجہیں منت۔ اے ہبر ءَ شک نہ انت کہ شاعری ردانک ءِ مات انت۔ لبزانک ءِ بنگیج دنیا ءِ توکا 4500 سال ءَ پیسر بوتہ و چہ شاعری ءَ بوتہ و شاعری ءِ توکا چہ موتک ءَ بوتہ، بلے آئی مقابلہ ردانک ءِ بنگیج کم و گیش 3700 تا 4000 سال ءِ نیاما بوتہ۔ ہمے چہ آئی رند بوتہ۔ شاعری ءِ ارتقاء ءِ نتیجہ ءَ، آئی ءِ ردوم ءِ آسر ءَ ردانک پیدا بوتہ۔ شروع ءَ بلکیں انچیں چیز بوتگ انت کہ مثلاً قصہ کہ بوتگ، پیدا بوتہ، داستان پیدا بوتہ، آ ہم شاعری ءِ زبان ءَ بوتگ۔ تو مدتے ءَ قصہ وڑیں، قصہ و ہمے وڑیں دگہ چیز ہرچی بوتگ انت، زبانی ربیت ءَ۔ آ ہم شاعری ءِ توکا بوتگ انت۔ پدا آہستہ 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 گڑا ردانک ءِ جند پیدا بوتگ۔ بلکیں کتاب ءَ مردم بچاری، گل گمش دنیا ءِ اولی کتابیں ہم، آ ہم شاعری ءِ توکا۔ اے 2700 تا 500 سال قبل مسیح ءَ پیدا بوتگ، نبشتہ کنگ بوتگ۔ بلے آئی ءِ مقابلہ اولی کہ ردانکی کتاب الف لیلہ انت، ابو نواس ءِ، مصری زبان ءَ، مصری عربی زبان ءَ نبشتہ کنگ بوتگ۔ نبشتہ کار نام ابو نواس انت و 15می صدی عیسوی ءَ نبشتہ کنگ بوتگ و چاپ کنگ بوتگ۔ آ وقت چاپ خانہ پیدا بوتگ۔ تو اے حساب ءَ اگاں بچارئے، شاعری کوہنتر انت، ردانک نوکتر انت۔ شاعری مات انت، ردانک آئی چک انت۔ اے حساب ءَ اگاں بچارئے وا، یک حدے ءَ شاعری ءِ ارزشت گیشتر معلوم بیت کہ مات انت، اے چک انت۔ بلے چک بعض وقتا دگہ دگہ اسٹیجاں گوزیت، ارتقائی مراحلاں گوزیت و آ قابل تر بیت۔ ہمے حساب ءَ چک بازیں ارتقائی اسٹیج ءَ گوستگ و قابل تر بوتگ، ہمے واسطہ آئی ارزشت گیشتر انت۔ دگہ گپے اے ہم است انت کہ شاعری پدمنتگی ءِ چیدگ انت، یا نشانی، یا علامت انت۔ وقتے کہ ردانک ترقی ءِ علامت انت یا نشانی یا چیدگ انت۔ ایشی ءِ سبب ہمیش انت، شری سرا اگاں بچارئے تو شاعری ہما دور ءَ پیداک بیت کہ آ پدمنتگ انت۔ کوہنیں دور ءَ ہمے واسطہ پیداک بوتگ کہ پدمنتگ بوتگ۔ وقتی فن تحریر ایجاد ہم نہ بوتگ، زبان پیدا بوتگ۔ زبان 250,000 سال پیسر پیدا بوتگ۔ شاعری 4500 سال پیسر پیدا بوتگ۔ اے زبان پیدا بوتگ، بلے فن تحریر پیدا نہ بوتگ۔ فن تحریر چہ مرچی ءَ 3400 تا 100 سال قبل مسیح ءَ پیدا بوتگ۔ شاعری واسطہ فن تحریر ءِ ضرورت نہ انت۔ اہمیت ہست انت، بلے المی نہ انت۔ آ فن تحریر ءَ بغیر، بے فن تحریر ءَ، بے نبشتہ ءَ زبانی ہم شاعری کنگ بیت۔ و یاد ہم بنت، شعر یاد ہم بنت۔ و کم فرق ہم کیت انت، وہد و جاورانی گوزگا گوں یا علاقہانی تبدیلی ءَ گوں تبدیلی اتکاں، بلے شم بازیں تبدیلی نہ ات۔ و کوہنیں ہرچی شاعری است دنیا ءِ توکا سکیں کوہنیں۔ تو بازیں فن تحریر ءَ پیسر پیدا بوتگاں، بلے انگا ہستاں۔ اے کہ من گوشت کہ ابتدا بوتا، اے فن تحریر ءَ پیسر بوتاں، ہزاراں سال ءَ فن تحریر نہ بوتا۔ بلے ردانک ءِ واسطہ فن تحریر المی۔ بے فن تحریر ءَ، بغیر نبشتہ ءَ ردانک پیدا نہ بیت۔ دومی ایش انت کہ شاعری واسطہ وانگ و زانگ ارزشت و داری، بلے بے وانگ ءَ ہم شاعری بیت۔ یک ناوانندہ مردمے ہم شاعری کت کنت، بلے ردانک بے وانگ و زانگ ءَ ناممکن انت، نہ بوتگیں ہبرے۔ ردانک واسطہ وانگ زانگ المی۔ دگہ ہبر ہمیش کہ شاعری ءَ اگاں شعور مہ بی، مردم تو رژن و شعور خاصے مہ بی، ہاں، المی انت۔ رژن و شعور ءِ بوگ وڑ المی انت۔ رژن و شعور خاص پدمنتگ بہ بی، پدا ہم شاعری بی۔ بلے ردانک واسطہ المی کہ رژن و شعور مردم باز بہ بی۔ یعنی شریں خیالات، شریں نظریات، شریں جذبات، شریں احساسات، شریں ارادہ، دگہ ہمے وڑیں بازیں چیزے بہ بیت، نوں مردم ردانک ءِ نیمگ ءَ اتک کنت، ردانک نبشتہ کت کنت۔ گڑا پہ دگہ گپے ہمیش کہ شاعری توکا آ وڑا اظہار نہ بی، چونکہ ردانک توکا بی۔ شاعری توکا علامت و اشارہ و کنایہ، ہمیشانی ذریعہ پہ گونڈی اظہار بی، درشانی بی۔ ردانک توکا پہ تفصیل ءَ گوں دنیا ردانک علامتی بی، جدید بی، مابعد جدید بی، پدا ہم آئی پہ تفصیل ءَ گوں بازیں ہبرے بوت کن، بازیں درشانی بوت کن۔ تو پمے ہاترا دگہ بازیں سببے بنت۔ اے درائیں سبباں کہ مردم چاری، درائیں فرقاں کہ مردم چاری، ردانک ءِ ارزشت برز بیت۔ مجموعی طور ءَ ردانک ءِ ارزشت گیشتر گندگ ءَ کیت۔ گڑا سر، انچو کہ تو گوشگ ءَ ات ئے، شاعری و ردانک ءِ حوالہ کہ کجام چیز، مطلب، فکری حوالہ مردم پختہ بی، گڑا ردانک ءِ نیمگ ءَ گیشتر روت۔ گڑا مطلب مئے کرا بلوچی ءِ توکا گیدی کسہانی بلائیں مڈی استیں۔ ہمے درمیان ءَ مئے ہمے کہ کلاسیکل شاعری یا کہ عہدی شاعری گوشگ بوگا ایں، بلکیں ای شاعری ءَ چہ پیسر ءِ کسہاں کہ استاں گیدی بلائیں مڈی۔ ایشی ءَ تو چے وڑا چارے کہ گڑا مئے کرا اے ربیت ردانکی، زبانی ربیت ءَ ردانک چنچو محکم بوتاں، ہما وہداں کہ ما فکری حوالہ ءَ یا کہ مرچیگیں ترقی یافتہ دور ءَ کہ ما گنداں درسیں حوالہ ما پدمنتگ بوتگاں۔ ایشی ءَ تو چے وڑا خیال کنے؟ ہاں کہ تو ہما گوشت کہ زبانی انت نگل نا، تحریر ءَ شروع نہ بوتگاں۔ نہ بوتگاں، جی۔ اے صحیح ایں، ہر قوم ءَ، ہر زبان ءَ بازیں قصہ ای کہ لوک قصہ یا لوک داستان بوتاں۔ آ اورل بنت، زبانی بنت، تا مدتے ءَ زبانی بنت، پشت در پشت دیما روان بنت، دیما روان بنت، نسل در نسل دیما روان بنت۔ بعض وقتا یک قومے چہ دومی قوم ءَ، دومی ءَ چہ سیمی ءَ، اے ڈولیں قصہ بعض اشی قومی بنت، بعض میان استمانی ہم است۔ لہتیں مئے بلوچی زبان توکا انچیں است کہ ایوکا بلوچانی ہم، لہتیں انچیں است کہ دنیا ءِ دگہ قوماں جوڑ کتگاں، بلے آ پہ ما اتک و سر بوت، مئے ہم بلکیں دگہ جاگہ شتگاں۔ تو اشانی ارزش است انت، ارزش است انت۔ بلے ظاہر ایں آ کہ تحریر توکا اتکاں، شروع اچ تحریر توکا اتکاں، آہانی ارزش گیشتر ایں، آہانی ارزش است ایں۔ ہمان بلکیں انچو کہ ما گوشن کہ شاعری ردانک مات ایں، ہمے ڈولا کوہنیں لوک داستان، لوک قصہ، آ ہم اے آزمانک و گدار و ایشانی مات ءِ وڑا انت۔ آہاں چہ ہم ایشاں فائدہ چست کتگ۔ آ دگہ برے کہ چہ مغرب ءَ اتکگ، مغرب ءَ ہم اے ڈول لوک قصہ و داستان باز بوتگ و است۔ تو اے بزاں آہانی ترقی یافتہ شکل انت، آزمانک و گدار و اے دگہ چی است انت۔ یعنی ترقی شاعری ءِ و لوک قصہ ہم، لوک داستان ہم ایشانی ترقی یافتہ شکل انت۔ ایشاں چہ ہم فائدہ چست کنگ بوتگ۔ بازیں چہ آزمانک تو گندے، بازیں ڈرامہ گندے، بازیں گدار گندے کہ آ کوہنیں قصہانی بنیاد ءَ نبشتہ کنگ بوتگ۔ چونکہ بلوچی ءِ یک بہتریں افسانہ او گوہار ءِ آزمانک محشر۔ محشر یک لوک داستان ءِ بنیاد ءَ او گوہار ءَ نبشتہ کتہ و اے بالکل آئی ءِ ماسٹر پیس انت، بلے بلوچی ءِ شرتریں آزمانکانی توکا ہوار انت۔ شیکسپیئر ءِ گیشتر ڈرامہ کوہنیں تاریخی قصہ و داستانانی بنیاد ءَ نبشتہ کنگ بوتگ۔ اور دگہ ہم بازیں است، الیگزینڈر ڈوما، الیگزینڈر ڈوما فرنچ ناولسٹ بوتگ۔ آئی ءَ کم و گیش 270 گدار یا ناول نبشتہ کتگ۔ و گیشتر تاریخی قصہ و داستان بنیاد ءَ نبشتہ کنگ بوتگ۔ چن ارزش است انت۔ بلے ہما کہ چہ شروع ءَ تحریر ءِ توکا اتکاں، فن تحریر ءَ رند نبشتہ کنگ بوتگ، آہانی اہمیت گیشتر انت۔ کہ ما شما انویں ڈسکشنانی باوست کو، گڑا یک لبزانک ءِ نودربرے کہ پروگرامے چاری یا کہ نودربرے لبزانک ءِ کتابے وانی، گڑا درستاں چہ ساری آئی ذہن ءِ توکا یک چیزے اے ودی بوگا انت کہ لبزانک ءِ جند چی یے؟ اے بابت ءَ تو مئے آ نودربراناں چے گوشگ لوٹ ئے؟ لبزانک ءِ بارہ ءَ سک باز گوشگ بوتگ، سک باز نبشتہ کنگ بوتگ۔ منی جند ءِ ہم یک تعریفے ءَ لبزانک ءِ است انت کہ من ہم دو سئے نمونہ کتگ۔ آخری نمونہ کہ من کتگ، آئی ءَ من شمئے دیما پیش کناں۔ لبزانک زبان و نبشتہ ءِ وسیلہ ءَ رژن یا شعور ءِ ازمی و جمالیاتی عکاسی و درشانی ءِ نام انت۔ و شعور ءِ یا رژن ءِ بازیں قسمے انت کہ آہانی توکا انفرادی شعور، اجتماعی شعور، سیاسی شعور، سماجی شعور، قومی شعور، بین الاقوامی شعور، دگہ بازیں ہوار انت۔ و اگاں اے درستاں مردم دو بنکی تہرانی توکا ہوار بکن ہم کت کنت کہ آ دوئیں تہر انت، شعور ذات و شعور کائنات۔ نبشتہ کار شعور ذات ءِ عکاسی و درشانی ہم کنت و شعور کائنات ءِ عکاسی و درشانی ہم کنت۔ برے برے جدا جدا باں، برے برے پجیا باں۔ و عام صورت ءَ پجیا ہم باں گیشتر۔ بلے وہدے نبشتہ کار شعور ذات ءِ عکاسی و درشانی ءَ کنت، گڑا آئی ءِ تخلیقاتانی توکا شگل، اسٹائل، انفرادیت، داخلیت، حسن، علاقائیت و دگہ ہمے وڑیں چیز پیداک بیت۔ بلے وہدے آ شعور کائنات ءِ عکاسی و درشانی ءَ کنت، گڑا آئی ءِ تخلیقاتانی توکا مواد یا نکان، تکنیک، اجتماعیت، مقصدیت، آفاقیت و دگہ ہمے وڑیں چیز پیداک بیت۔ و پدا اے تخلیق ءِ یا تخلیقاتانی دوئیں پہنات کہ ہوار بنت، یک سکیں ڈولدار و ماناداریں و رنگارنگیں تخلیقی گلدستہ ئے دیما کیت۔ از منی تعریف ہمیش۔ مطلب کہ اگاں ما اگاں مطلب یک زمانگے بوتگ کہ ہر نبشتانکے ءَ را ما گوشتہ ادب ایں۔ چونکہ وہد کہ دیما جنزان بوتا، دیمروی آہان بوتا، علمانی تہا سائنس ءَ وتارا گیشینتا، فلسفہ ءَ گیشینتا، ادب گیشینگ بوتا۔ اے ہر یکے ءَ وتی وتی جاگہ و مقام ءَ را گپتا۔ نوں اے دور ءِ توکا مرچی وہدے کہ ما ادب ءِ لبز ءَ کارمرز کناں لبزانک ئیگا، گڑا کجام نبشتانک لبزانکی گوشگ باں، کجام تحریر و نبشتانک غیر ادبی یا در لبزانکی گوشگ باں؟ اے وڑیں مطلب چیزے مئے اگہ نودربری ءِ ذہن ءَ بیئیتیں کہ ما وتارا کجا بگیشینیں کہ اے ادب ءِ تحریراں، ادبی نبشتانکاں و اے غیر ادبیاں، ایشانی ءَ شما چے وڑا گیوار کنیں؟ چہ ادب ءِ تاریخ بے حساب بوتگ، انچو کہ من پیسرا گوشتگ۔ ہرچنت کہ میتھیو آرنالڈ ءِ شرتریں تاریخ بگریت، من دیمترا آئی ءِ دگہ سوالے ءِ پسہ ءَ ترا گوشاں۔ بلے آئی یک تاریخے اے ہم ہستیں ادب ءِ کہ ہرچی کہ تحریری چیزے چہ شروع ءَ بگر تو روچ مرچی ءَ انسان ءَ پیدا کتگ، آ درو ادب ءِ توکا کنگ انت۔ بلے پدا رندا آہستہ آہستہ ادب ءِ ارتقا کہ بوتگ، گڑا آئی ءِ دو بنکی تہر پیدا بوتگ۔ تہر باز انت، بنکی تہر گوشگ ءَ کہ آ دو پیدا بوتگ۔ یکے گوشاں علمی متعلقہ یا سیادیں ادب، دومی ءَ گوشاں پہکیں ادب یا اصلی ادب۔ تو علمی متعلقہ یا سیادیں ادب ہما ادب ءَ گوشاں کہ آئی ءِ توکا ڈنی جاور ءِ زورا گیشتر بہ بیت و باطنی یا ذہنی احساسات و کیفیات و جذبات کمتر بہ بیت۔ آہانی توکا درائیں علوم و فنون ہوار انت۔ اصل علوم درو ہوار انت۔ سوشل سائنس ہم زورے یا نیچرل سائنس، تاریخ، نفسیات، سیاسیات، عمرانیات، دگہ ہمے وڑیں سوشل سائنس ہم زورے یا فزکس، کیمسٹری، بیالوجی، ارضیات، انسانیات و دگہ ہمے وڑیں نیچرل سائنس ہم زورے۔ اے درست ہمشی توکا کاہاں گوں یا حسابے اشاں ہم ادب گوشنت۔ بلے متعلقہ ادب، سیادیں ادب یا علمی ادب گوشنت۔ بلکیں شما دیستہ، ٹی وی انٹرویو ءَ منا انچیں جستے کنگ بوت، تو بش صابر زندگ ہمائی جست کرتگ۔ واجہ، تو اے وڑیں ہبر کنگا ئے، گڑا پارٹی لٹریچر چے؟ کجامی توکا پارٹی لٹریچر چی؟ پارٹی لٹریچر عام صورتا پارٹی ءِ یا سرکار ءِ لٹریچر، سرکار ءِ آئین و منشور ءَ گوشاں۔ پارٹیانی کرا یا سرکارانی کرا آئین و منشور بنت۔ آہاں عام طور، عام زبان ءَ گوشاں لٹریچر۔ تو پارٹی لٹریچر ءَ بدل، تنظیمی لٹریچر ءَ بدل۔ مثلاً یک تنظیمی بوتگ انت، آئی ءِ لٹریچر ہم بیت۔ اے لٹریچر ہم ہمیشی توکا ہوار انت، علمی ادب ءِ توکا ہوار انت، علمی یا سیادیں یا متعلقہ ادب ءِ توکا ہوار انت کہ اے توکا معروضی جاور و جیڑہ گیشتر انت اور موضوعی کیفیات و احساسات دگہ وڑیں چیز کمتر۔ دومی خالصیں ادب یا پہکیں ادب یا جینوئن لٹریچر کہ گوشنت، اے ہما ادب انت کہ اشی توکا باطنی یا داخلی کیفیات، احساسات، جذبات، افکار، خیالات، دگہ ہمے وڑیں چیز گیشتر بیت و خارجی حالات، جیڑہ و جنجال کمتر اہمیت، ارزش دیگ بیت و جاگہ دیگ بیت۔ بوگ ہر دو بنت، بلے خارجی کمتر، داخلی گیشتر بیت۔ داخلیت گیشتر بیت، خارجیت کمتر بیت۔ البتہ اے ہر دو ہمگرنچ بنت۔ اے پدا دگہ بحثے کہ آیا اے لبزانک خالص داخلی چیزے، اے جدائیں بحثے دراجیں، یا خالص خارجی چیزے، یا ہر دو ہمگرنچ۔ اصل جواب ہمیش کہ ہر دو ہمگرنچ۔ داخلیت گیشتر بیت۔ و داخلیت و خارجیت بنیاد جوڑ بیت۔ و اے ڈولیں ادب کہ پہکیں ادب یا خالصیں ادب یا جینوئن لٹریچر گوشگ بیت، آئی توکا شاعری، آزمانک، گدار، پٹ ءُ پول، شرگداری، دگہ ہمے وڑیں چیز ہوار بنت۔ البتہ اے یک دگہ جدائیں بحثے، یک دگہ بحثے ہم است انت کہ آیا اے تخلیقی چیز، اے گیشتر تخلیقی چیز ہمے گوشگ بیت۔ اے دومی نمبر ءَ خالص ادب تخلیقی چیز گوشگ بیت۔ شاعری، افسانہ، ناول، نان فکشن، اے دگہ پٹ ءُ پول، شرگداری، انشائیہ یا ریزمانک، اے وڑیں چیز، اے تو تخلیقی چیز گوشگ بنت۔ بلے یک دگہ بحثے چڑتہ دنیا ءَ کہ باز کم مردم سرپد انت، بلے چیزے نہ چیزے ضرور سرپد انت۔ آ ہمیش انت کہ شاعری، آزمانک و ناول دگہ وڑاں، اے و گیشتر چہ وتا پیداک بنت۔ خارجی حالات ہستن، خارجی حالات بنیاد و ہستن، بنڈال ہستن، بنڈال و خارجہ سک انت، بلے اے گیشتر تخلیقی انت۔ نوکیں چیز پیدا کنگ بیت، اے تو نوکیں چیز گیشتر پیدا کنگ بیت، نوکیں فکرے بی، نوکیں اسٹائلے بی، نوکیں تکنیکے بی، نوکیں اسٹوری بی، اے گیشتر نوک باں۔ ہاں، اشانی توکا روایت ہستیں، روایت و جدت ہر دو باں، بلے اشی کہ جدت باز گیشتر باں۔ کم، بلے جاگہ کم، بلے باز، بلے بی۔ مہ بی گڑا آئی ءِ ارزش نہ بی خاص۔ بلے دومی نیمگا پٹ ءُ پول و شرگداری و دگرانی حوالہ، پلانی ءَ چو گوشتہ، شیکسپیئر ءَ چو گوشتہ، برٹرنڈ رسل ءَ چو گوشتہ، برنارڈ شا ءَ چو گوشتہ، ٹالسٹائی ءَ چو گوشتہ، چیخوف ءَ چو گوشتہ۔ ہما حوالہ ہم ترا نوشتہ کنگ باں، وتی چیز باں، بلے حوالہ سک باز باں۔ گڑا آ ہم ہمے وڑا مکمل تخلیقی باں یا نہ؟ اے یک بحثے۔ لہتیں مردم گوشی کہ اے نیم تخلیقی گوشگ بیت۔ منی جندء رائے ہم ہمیش انت، منی فکر ہم ہمیش انت۔ تخلیقی ضرور بنت، بلے مکمل تخلیقی نہ، بلکہ نیم تخلیقی اصناف انت۔ پٹ ءُ پول، شرگداری ٹائپ۔ پرے ہبر ایشی اہمیت ایشانی کم نہ بیت۔ پرے ہبر اہمیت ہم کم نہ بیت۔ اہمیت سک باز انت۔ بلے منی جند ء رائے ء ما ہما مردماں سپورٹ کناں کہ آ گوشاں کہ شاعری و افسانہ و ناول ءِ ڈولا مکمل تخلیقی نہ، نیم تخلیقی اصناف۔ پدا ہم ایشی سرا اختلاف بوت کنت۔ مئے مرچیگیں اے بہر ءِ گڈی جست اش انت کہ لبزانک ءِ کار منصب، لبزانک ءِ چی انت چاگرد ءِ توکا، لبزانک چے کار انت؟ لبزانک ءِ کار و کرد واجہ سک باز انت۔ اے کار و کرد سئے مزنیں قسم انت۔ ہمے نزا باز مردم یکے یا محدود کن، باز دو ءَ، بلے منی نزیکا سئے کار و کرد لبزانک ءِ۔ یکے ءَ گوشاں درشانی یا اظہاری کار و کرد۔ دومی ءَ گوشاں ڈولی یا جمالیاتی کار و کرد۔ سیمی ءَ گوشاں پائدگی یا افادی کار و کرد۔ درشانی یا اظہاری کار و کرد ءِ وسیلہ ءَ نبشتہ کار رژن یا شعور ءِ ازمی و جمالیاتی عکاسی و درشانی ءَ انچیں رنگے ءَ کنت کہ آئی توکا دل ءِ پہار در کنت۔ ارسطو ءَ ایشی واسطہ کتارسس ءِ لفظ اولی رند ءَ کارمرز کتگ۔ ذہن ءِ سرا بلاہیں بوجے کہ ایریں، بلاہیں بارے، گرانیں بارے کہ ایریں، دنیا ءِ جیڑہ و جنجال و مصیبتانی ہما بلاہیں بار کہ اصل ءَ دماغ ءِ توکا ایر بی، دماغ ءِ ذہن ءَ، باز مردم دل ءِ توکا، دل، بلوچ دل ءَ ہم کارمرز کنت۔ ہما گرانیں بار کہ ہمے چیزانی، ہمے غم و جیڑہ و جنجال، غم و پریشانیانی گرانیں بار کہ ذہن ءِ توکا ایر انت، چریشی ءَ چہ آ سبکتر بی، کمتر بی، سبکتر بی۔ و مردم ءَ یک قسمے ءَ یک تسکینے حاصل بی، وشی حاصل بی۔ مردم پریشی ءَ ایمن و ارسند بیت۔ باز مردم ادب ءَ ہمیشی ءَ محدود کنت۔ بلے وقتی کہ علم و فکر دیما شتن، گڑا معلوم بوت کہ ادب ءِ کار و کرد ایوکا اظہار نہ انت، درشانی نہ انت۔ دیمتر ایشی باز کیت انت، اگاں ما دو نظریہ انت، تو منا جست بکن، آئی توکا زیادہ کیت انت کہ ایوکا اظہار ءَ یا درشانی ءَ ادب محدود کنگ نہ بیت۔ ادب انچو بے ارزشت نہ انت۔ ادب انچو کمیں پنے نہ انت، ادنائیں پنے نہ انت، ازمے نہ انت کہ چونکہ باز مردم سمجھی ایوکا اظہار ءِ نام انت، وتی اظہار ءِ نام انت، وتی جندے نبشتہ کار ءِ جندے اظہار ءِ درشانی ءِ نام انت، دگہ ہچی نہ انت۔ چہ ایشی چہ دل ءِ بار سبک تری، دل ءِ پہار در کنت، مردم کمکے چو تاہیر گیپت۔ نہ، ایشی ءَ محدود کنگ نہ بیت۔ دومی کار کرد ایشی ءِ ڈولی یا جمالیاتی کہ رندا محسوس کنگ بوت کہ آ ہمیش انت کہ نبشتہ کار وہدے ڈولی یا جمالیاتی وسیلہ رژن و شعور ءِ عکاسی و اظہار ءَ کنت، گڑا چرائی ءِ برکت ءَ حسن و خوبصورتی یکے درگیجگ بیت، حسن و خوبصورتی پیداک کنگ بیت و ہما درگیتکگیں حسن و خوبصورتی و ہما پیداک کتگیں حسن و خوبصورتی شنگ و تالان ہم کنگ بیت۔ و وہدے حسن و خوبصورتی دنیا ءِ توکا شنگ و تالان بنت، گڑا مہر و دوستی ہمانی بنیاد ءَ پیداک بیت۔ و مہر و دوستی یک انچیں چیزے کہ ابید چرے چیز ءَ دگہ ہچ چشیں چیز نیست کہ دنیا نندگ ءِ لائق بہ بیت۔ بزاں مہر و دوستی دنیا ءِ واحد مڈی انت کہ آ دنیا ءَ نندگ ءِ قابل جوڑ کنت۔ دگہ ہچ چشیں چیز نیست کہ آ اے کرد ءَ بداریت ءُ ایشی ءِ کنڈ ءَ بگیت۔ سیمی کارکرد پائدگی یا افادی یا افادیتی کہ نبشتہ کار وہدے پائدگی یا افادی کارکرد ءِ ذریعہ رژن و شعور ءِ درشانی ءَ کنت، گڑا آ ایشانی درشانی ءَ انچیں رنگے ءَ کنت کہ چرائی ءِ برکت ءَ رژن و شعور کہ پیسرا چہ حدے ءَ موجود انسان ءِ توکا، چہ پیدائش ءَ چہ شروع بوتگ، 10 لکھ سال ءَ پیسر کہ انسان پیدا بوتگ، چہ ہما وقت ءَ چہ شروع بوتگ، کم کم ءَ دیما روان بوتگ۔ تو ایشی ءِ برکت ءَ ہمے قسم ءِ عکاسی و درشانی ءِ برکت ءَ آ موجودیں شعور ودیت، روچ پہ روچ گیشتر ودان بوت کنت۔ و ودتگیں شعور ءِ برکت ءَ، دیما شتگیں شعور ءِ برکت ءَ یا رژن ءِ برکت ءَ کہ آئی ءِ توکا افکار و خیالات، جذبات، احساسات، عقائد، ارادہ، کردار، اخلاق، درائیں چیز ہوار انت۔ شعور ءِ توکا اے وڑیں بازیں چیزے ہوار انت۔ شعور ایوکا زانت ءَ نہ گوشنت۔ زانت چمیشانی بدولت ءَ پیداک بیت۔ اے شعور کہ ودی ہمے ادب ءِ وسیلہ، ہمے سیمی کردار ءِ ذریعہ، کردار ءِ وسیلہ، گڑا معاشرہ، ملک، قوم، دنیا، انسانیت ءِ توکا بدلی سدلی پیداک، تبدیلی پیداک۔ و تبدیلی ہر قسم ءِ بوت بیت۔ و ہمے تبدیلیانی بنیاد ءَ معاشی، معاشرتی، سیاسی، ثقافتی، تعلیمی، فکری و دگہ ہمے وڑیں دیمروی پیداک بیت۔ و بوت کنت کہ ہمینچو دیمروی پیداک بہ بیت کہ انسان و دنیا یکدم خوشحال بہ باں و خوشحالی ءِ برکت ءَ آنی توکا تپاکی پیداک بہ بیت۔ تپاکی ءِ برکت ءَ امن و ایمنی دنیا ءِ توکا پیداک بیت و امن و ایمنی ءِ بنیاد ءَ انسان چرے دنیا ءَ ابید شروع کت کنت یا گیش کت کنت۔ شروع کت کنت، گیش کت کنت۔ و اے سئیں کرد، لبزانک ءِ سئیں کار و کرد، ہر سے وتی جاگہ باز ارزشت دار۔ و اگاں یک شرگدارے ایوکا یک کار و کردے ءَ لبزانک ءَ محدود کنت، تو اے آئی ءِ یا تو کوہن ہیالی بی یا نزانتکاری بی۔ اگاں نہ، اے سئیں کرد بنت۔ ما لوٹیں نہ لوٹیں، سئیں کرد بنت۔ گلیں چاروکاں، مئے مرچیگیں اولی بہر ءِ جست ہمیش اتاں۔ ما دومی بہر ءِ نیمگ ءَ روگ ءَ پیسر شمارا چہ موکل لوٹاں و دومی بہر ءَ مئے جستانی دگہ گرنچے ہستیں کہ آ مارا بوجگی انت۔